ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 10-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. ھۆرمەتلىك ۋەتەنداش، مانا يېقىندا سەل ئىككى ئارىلىق بولۇپ قېلىپ، بىر كۈن سۆزلەپ، بىر كۈن توختاپ قالدىم، كەچۈرۈڭلار. بۇ ئىشىم ئەتە ئۆگۈن تۈگەيدۇ، تۈگىگەندىن كېيىن مەن داۋاملىق سىلەر بىلەن، ئاللا خالىسا، داۋاملىق سىلەر بىلەن ئۇچرىشىپ تۇرىمەن. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۈگۈن ئەمدى ئىككىنچى لېكسىيە. چىسلانى دەپ بولدۇق. ئىككىنچى لېكسىيە، پىرېزىدېنت ترامپ ياخشى بولۇپ قالدىم. كەلگۈسى بىر نەچچە كۈن ھالقىلىق كۈندۇر، دېدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ دوختۇرخانىدا ياخشى بولۇپ قالدى. كەلگۈسى بىر نەچچە كۈن يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى تۇرىدىغان ھالقىلىق كۈندۇر. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 3-كۈنى شەنبە ئاقساراي تەمىنلىگەن بىر پارچە فىلىمدە مۇنداق دېدى: مەن ياخشى بولۇپ قالدىم، بەلكى تېزلا ئاقسارايغا قايتىپ كېلىشنى ئۈمىد قىلىمەن. پىرېزىدېنت ترامپ ئوخشاشلا مۇنداق كۆرسەتتى: كەلگۈسى بىر نەچچە كۈن ھالقىلىق كۈندۇر. پىرېزىدېنت ترامپ بۇ 4 مىنۇتلۇق فىلىمدە مۇنداق دېدى: دۆلەتلىك ھەربىي دوختۇرخانىدا چېغىمدا ياخشى بولۇپ قالغانلىقىمنى سەزدىم. ئالدىمدىكى بىر نەچچە كۈن ماڭا ھەقىقىي سىناق كۈنلىرىدۇر. شۇڭا بىز كەلگۈسى بىر نەچچە كۈندە نېمە ئىش يۈز بېرىدۇ، شۇنىڭغا قارايمىز. ھەربىيلەرنى داۋالاش مەركىزى دوختۇرلار، سېسترالار ۋە بارلىق خادىملار ۋە باشقا داۋالاش ئورگانلىرى ئۆزئارا ھەمكارلىشىپ ئىشلىگەندە ھەيران قالدىم، دەپ كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق دېدى: ئۇلارنىڭ ياردىمى ئارقىلىق مەن ياخشى بولۇپ قالدىم. ئاقساراينىڭ ئەمەلدارى مارك مېدوۋس 10-ئاينىڭ 3-كۈنى مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپنىڭ جۈمە كۈنىدىكى ئەھۋالى كىشىنى ئەنسىرىتەتتى. كەلگۈسى 48 سائەت داۋالاشنىڭ ئەڭ ھالقىلىق پەيتى. ئاقساراينىڭ پىرېزىدېنتى، يا، كەچۈرۈڭلار، ئاقساراي پىرېزىدېنتىنىڭ دوختۇرى، كەچۈرۈڭلار، سېن كوللى دېڭىز ئارمىيە مايورى مۇخبىرغا مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپنىڭ دوختۇرخانىدىكى ئەھۋالى ئىنتايىن ياخشى. داۋالاش گۇرۇپپىسى پىرېزىدېنتنىڭ سالامەتلىكىنىڭ ئەسلىگە كېلىشىدىن ئىنتايىن رازى بولدى. كوللى مۇنداق دېدى: داۋالاش ئۆمىكى ۋە مەن مۇشۇ پەيتتە قولغا كەلتۈرگەن ئىلگىرىلەشتىن ئىنتايىن خۇشال. دوختۇر كوللى يەنە مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپ ئۆتكەن 24 سائەت ئىچىدە ئىزچىل قىزىپ تۇردى. ھازىر بولسا نەپەس ئېلىش ماشىنىسى ئىشلەتمەيدۇ.